Kana ro ɲuman o ye Muhammad ka kuma kisɛ ala kɛra bolo a ko kow bɛɛ juguman ye mun ye kuma min ni y'a fɔ ko kura kelen ala ma min fɔ kɛra ma min fɔ o de ma ko b'a fɔ ko bid'a a ko bid'a fɛn o fɛn bɛ yan ko kura kelen jago ja a bɛɛ filibati baara filibati ja awa a tigi bɛ tasuma de kɔnɔ a'adanallahu minan nar ala ka ne na aw bɛɛ kisi ka bɔ tasuma na ibadullah ala ka jɔnw اتقوا الله تعالى تبارك وتعالى وعلى أن هذا اليوم هو عيد الأضحى المبارك هو يوم العظيم عظمه الله تعالى أقول على كجو أنك سر علني مثلا إنك شيء كورتال بأنك هذا كفر بيدو بيدو دوم بادو نبغى كو كاتيجالي دو كل هي كاتيجالي دوم بادو على يرديا دوم بنيا كاتورك بأن هذا بأن اسمه يوم الحج كفو هيجي دو دوم بادو هيجي دو هذا هذا الأكبر أما مثلا تلو كبركة كفولي كتشابي كفولي تشابي أما على مثلا تلو كبركة على كأننا أو ب بسحابة ما على دي دومبا دومي ناكبو أنك على كوف كاتشا مغو كاتشا كبو بينيا دو كان ساليرو واقفوا هنا العامة الماضية ما تبغى أو نانا سالو ينا أومنا ده لكنهم لم يفقوا هذه اليوم ما ما مات بعضهم وبعضهم منهم المريضة أكو دوبي أو فاترة أو ما ينتهي دوبي أو فاترة أو ما ينتهي دوبي إذن أو ينتهي أتاك فوق على سرادة بنا يدوب مانجا كنا سريورنا أبي على ذلك على كنا دوما كم يعرف فهم يد دو فاترة أو ما بيننا تما ويا سالون تاجي إذا على أمني بأمي مسائل بركاته نوي على كلا بقولي إذا دو هنا ب نالي كدي بنا ديو سبب على كنا دوما إذن على كنا دوما وخاف النبي صلى الله عليه وسلم كلا جركنا على في هذا اليوم بيخطب فقتب خطبة عظيمة كم هو واجب واجب من نكبه بيان فيها معظم أحكامها الإسلامية بنيا أنا كورتالي أيا فو كتابو نقول بنيا دوي كده فو إسلامية بنيا كبكوزو ككنغاردا أني من الفرق أنا فرق بينه وقت لا فأنا فنيقنا والابتداء في دين الله أنك تجو على كوبا نودي ما ليس منه فسد دينك وما وبين أنه لا يزود قتل المسلم ولا أخذ ماله أتقال أنت إيكي إسلام توني كاكله ولا كافر أتبي إسلام توني كاكله ولا كافر أتبي ولا كاكا كاكا نفلو من أنا نيشتيك ولا كاكا دوكولو من أنا نيشتيك أم بيشكو دي بي أم كأن إسلام يرد دم يرد بينيقنا أم دوكو كون دي سينجي أم دوكو كون دي بالمية أم بيسير كافي بس فنا كلا على كلي دونك أم دي كلا نيقو مجوية أم بيو فشكو دي على كنا الله بونغونيا كون شكا جوبي على كنا بونغونيا كون شكا جوبي بيربر على كان سوترا إذا كو أنك أنك نك نيقو مجوية.